سلامت باتیں یک وشکندی گوشن یک بلوچی زہربوتی براسانگو سر کپت پشاورا پٹھاننی ملکہ پشاورا شو مسیتیا نماز ٹیمہ ہمودا نماز ہمودا ونت گوڑا وتی ما مسافری نماز ونت آدگی مردم ہمودا نماز وانا گئے تو و درت گوڑا مسیت ڈن نیمگا نشت مسافر نظام گجانگو بریم ادا چزار بوتا شتا گوڑا پٹانی درت اشتے کی تا نام وارتا گوشی نام منا نوارتا مسافر اشی آو گوشی امدا من ما پڑتا نانا کاری یہ بزن شتانگو دیگا پٹانی درت اشتے کی تا مسافری اشی آو تا نام نوارتا اشی نا گوشی امدا من ما پڑتا نانا کاری نو ایشی تی دلا گوشت کی شرین بلکہ یکی نا یکی پا منانا کاری مائر مسافری بزا ہمیش کی آخرہ درت ایشی گیس نزدین کے یہ شوت جلدی پمیشی پا نان یار تو اسرا داتے نو یہ کم وقتا نگوشت کہ مام مسافرین بلا منا یک مرد میں اشتا پڑتا نانا کاری یہ پیمی نگوشت گوڑا ہمیش کے رندہ درت ایشی ساری شو پمیشی نان آرتی نان ورگایت اچانے مگا ہما دومیا توشتے ہاں تا آئی نانا ورگای منترا نگوشتا پڑتا نانا کاری اسی ہو آئی پما آرتا او تو آرتا گم نو ایشان آرتا من ساریا مامیشان ورے اسی نا ساریا تا منی میں مانا منی نانا بور گپی ایشیو گپی آئی ہمیں کشے میں وطاس اسی منترا جنی تا منی نانا پرچا نورے گوڑا ایشی ما پٹانے کے رندہ درت تو ساری نان یارت ہمارا گشتے وجہ منا بھی بچاریں کہ انسائی بھی منا کشی گشتے پروانے بلی ترا کشی مروچی وقتی تا ایشی منی یک مہمانے کشت باندہ منشی 4 مہمانہ کشی آئے گوشت کہ ہاں مہمانہ گو شاباش منا تا کشے پدا منی 4 امبراس منی پٹو لوٹا بیان پدا آئیش پا کشی شما نان بدلا مہاکا بوری شما دوینانی نان ایشن یرنت بلی منا گوشن پا کشی سلامت وقت دیگا وشکن دے شن یک استاکاری استت بلا آئی دمزان دم گیریت سکن دمزان تے گوڑا کرا ماری اوار زومی اوار تو گوڑا حال دا تو گوڑا یہ چمدان چمدان شو تو آرہ دما کرتی شربو گوڑا یک سالی بوت مار نیست تو بزن زوم سک بازا مردمانا زوم آئے وارت زوم سک مردمانا وارت تو بازے مردم کس کے آتوشتے کی فلانی را زوم آوارتا فلانی را زوم آوارتا گوڑا آخر ہمیشی 10 سرا کرتا ہوں وشتا تو گشتے کہ کہرے کبتائی گنجی زومانا ہم اکا وار ندیں کہ وازدار را ماری بوا مردم بورا دم کم بلکہ گیشتری منا فائدے گی برسیتے زوم پا دو چفا پا منا کس ہاکا ندن شکرانا نو ماری آوار تو گوڑا ضرور پاسی چیزی گیشتر پدا خیال کنگا بوتو ماں دیگا وشکن دیکشن تو براستا یک بینک گیری تو یک کی چو بینک مینگا چو شر نئے ساری ندیستگی نزان ہما کی بینک گیری آٹے ما رو تو کوہاں بینگا گی تو کئے گوڑا ہمیں دومی براس ہے ہما لوگ بانو کا ہمیں جنینا گوشت کہ تی براس اٹے ما روت کوہاں رو درچان رو بینگا گیت کاری آئی زک پرم کوسی چے ہما کوسی چے در پہ ہما چے بینگا پرم یکو بینگا ورن تو تنرو بینگا نگرے نابود ابزن شرا شگانی جا تو کمو کینگو آنگو گوڑا یہ شرا ادا چے دیم دات کوہا گوشوڑا شرن ماں بلا بینگا جندہ کی نزانی بینگ چونی نی کسی کو تاوتی برا براسر جس کن براستر سوچدن بینگ چونی نی گوڑا شوت تی براسر سے تارٹے ما رو کوہا بینگا گرے بینگ چونی نی رنگ چونی وشی بینگ کری کری نے شاہن سوہرن اور جو اسپیتیں جو کری کری او ہما کوہانی دیما بیتیں کوہانی ہما کونڈ گشے یا اونڈ گشے ہما باڈانی دیما بیتیں او تا وقتی تا رو تا یکو جم جم کنگائیں آواز کنگائیں جم جم کنگائیں گوڑا بزانے کی بینگی
گوڑا یہ وہاں شہر ہمیں پیما شو تمکا ایک پولنگی امودا ایک سائے گی باڑی سائے گا نا کونڈی ایک دفعہ وقتا پولنگی ای شیشو دیستی شو بین ہمیشہ کی وقتا گوڑا ہمیشہ نزدیکا کے شوت پولنگا پدا گور رہے نا تو آواز کو گشتے گور رہے نہ گور رہے بلا مروچی تے بی بی زکا ہے زکیش منا گونے مرچی منترا گرین زکا ہے کنی پولنگا پدا گور رہے گشتے کہ اگر گور رہے نہ گور رہے مروچی منترا دی مروچی من بینے گا گرے گاہتا کو حالی اندستا نری گور رہے نہ گور رہے بلا بی بی مرچی زکا ہے گوڑا پولنگا کے نزدین کا شد پولنگا جنباری گئی جا تو گت مردہ رامودا تاب دات پروشت دوڑ دا بیگ بوت مرد نیت گوڑا ہمیں مردہ ہوتی ہما نشار رجس کو براس لوگی رہے کہ منی براس درائے نبیشی تارا اشتا بینگا برو من پدا اشتا بینگا گرگا برو شتا سوی بینی گوڑا شمشتا برو چارا بلکہ کوئی یہ چیز یا کبتا شتا گنتا پولنگا اشرا پروشتا تل داتا ہمیشہ دوڑ داتا سلامت بات